Hello dear students, prep 1, it's Dr. Rana Ashraf. I miss you all and hope you are doing well. Today I'm going to take the last part in lesson 3, unit 1. Okay, to refresh your mind, the lesson was talking about the chemical reactions and chemical equations, and we took some definitions such as the chemical reaction. We said that the chemical reaction is a process that involves breaking the existing bonds in the reactants molecules and forms new bonds in the products. ساعات لما شبهناها قلنا ان انا عندي الكيميكال reaction بتمثلها chemical equation, represented by chemical equation consists of reactants, the reaction condition and the products. يعني هنا reactants الحاجات اللي داخله الكيميكال reaction, الحاجات اللي داخله تتفاعل مع بعض. حتى ساعتها قلنا ان احنا في reactants هنا بنكسر وفي البرودكتس بنلحم, يعني هنا بيحصل bond breaking وفي البرودكتس بيحصل formation of new bonds. هنا بكسر وهنا برجع الحم بس بطريقه تانية. طيب اوكي, then we talked about the chemical equation وقلنا ان احنا مش محتاجين نحفظها خالص لان هي خلاص هي عباره عن reactants و reaction conditions و products. يعني قلنا ان الكيميكال equation عباره عن set of symbols and chemical formula. هنا بتبقى في reactant representing the reactants and the products, شويه symbols و chemical formula في reactants وشويه chemical formula and symbols في products, وايه وكمان الكونديشن وشكرا. يبقى يعني مش محتاجه احفظها, هي مجرد ما انا فهمت هي عباره عن ايه خلاص. set of symbols and chemical formula representing the reactants and products molecule in the chemical reaction and it represents the condition of the reaction if they exist. بعد كده اتكلمنا وقلنا يعني ايه ان الايكويشن must be balanced, وقلنا يعني ايه balanced, يعني العدد طبعا اللي داخل لازم يكون قد العدد اللي خارج. the number of atoms entering the reaction must be equal the number of atoms resulting from this reaction. دخل لي 2 magnesium يخرج لي 2 magnesium, دخل لي 2 oxygen يخرج لي 2 oxygen. وقلنا ان 2 دي ايه, دي عايدة على المغنيسيوم والاكسجين كمان. وبعدين اتكلمنا عن law of conservation of matter اللي هي الماس, وقلنا طبعا ان لازم برضو النمبر of او الاماونت of الماس entering the equation must be equal to the total amount of product mass. كل الكلام ده شرحناه قبل كده وقلنا law of constant ratios. يعني برضو طالما انا داخل لي هنا mass equal mass يبقى لازم الratio بتاعت هنا تبقى equal الratio بتاعت هنا, وكل الكلام ده كنا قلناه قبل كده. احنا بس نعمل refreshing to our minds. الحتة الجديدة بقى ايه بتاعت النهاردة, ال types of chemical reactions. This is the new part of today, the types of chemical reactions. Okay, طبعا we have millions or thousands of chemical reactions and chemical equations. عندنا حاجات كتير قوي, بس احنا السنة دي هناخد بس حاجة واحدة بس اللي هي direct chemical reactions. يعني بحط reactant على reactant يعملوا مع بعض reaction direct من غير اي تحوير وبيطلع لي product عادي خالص, ده اللي احنا علينا. طيب ال types of chemical reactions اللي عندنا اللي هي ال direct reaction نسميها direct combination reaction. عندي element ممكن تكون element and element, ممكن تكون compound and compound, ممكن تكون element and compound. هناخد على كل حاجة example. يبقى أهم حاجة أبقى عارف إن أنا لما أجي هتكلم على ال combination of الالمنتس او الكيميكال رياكشنز اللي عندي اسمها دايركت كيميكال رياكشنز, وهاخدها بشكل بثلاث اشكال, يا اما element مع element. طيب لو انا عندي element فعلا element يعني حاجه واحده بس, يعني اتوم واحد هيتفاعل مع اتوم واحد. element مع element يعني اتوم مع اتوم. الاتوم دي ممكن تكون between two non-metals, يعني ممكن يكونوا الاتومز اللي داخله دلوقتي في الرياكشن ادي اتوم non-metal زي الكربون, وادي اتوم زي الاكسجين برضو نون ميتال. طب وانا عرفت مين هو نون ميتال؟ احنا المفروض بقى عارفين من لسن 2 عارفين مين الميتال ومين النون ميتال. طيب ادي الكربون element هيرياكت with another element to give carbon dioxide. ادي الكربون مع الاكسجين اداني carbon dioxide. اوكي
طيب وعندي برضو ممكن حاجة زي السلفر برضو مع الأكسجين سلفر دايوكسيد. اوكي يبقى هي دي الاكزامبلز التو اكزامبلز اللي عندي بس في الاليمنت لما يقول لي تو نون ميتالز. طب ما ممكن برضو الاليمنت لما تيجي تتفاعل مع another one تعمل رياكشن with another one ما ممكن تكون metal مع non metal. يبقى انا عندي تو فيجرز ليها ممكن يكونوا تو نون ميتالز مع بعض او ممكن تكون metal مع non metal. تمام يبقى non metal مع non metal. طبعا احنا عارفين من ال lesson 1 لما بيبقى في non metal مع non metal بتبقى التايب اوف بوند ايه؟ التايب اوف بوند بتبقى طبعا كوفالنت بوند. هننساش الكلام ده نرفرش اور مايندز. لما كنت نون ميتال مع نون ميتال كان بتبقى التايب اوف بوند هنا ايه في الكربون دايوكسيد لازم ابقى عارف طبعا ان هي كوفالنت بوند. عرفت منين؟ لان نون ميتال مع نون ميتال. اوكي دي نمبر 1. نمبر 2 لسه برضه انا في الاليمنت اند اليمنت خلاص خلصت ان هي تو نون ميتالز مع بعض. لا ده ممكن يكون ميتال مع نون ميتال. طب ازاي؟ اه المغنيزيوم ده ميتال والايه والاكسجين اهو ده برضو ميتال. طبعا بتطلع في الاخر مغنيسيوم اوكسايد مغنيسيوم اوكسايد. بس طبعا هنا لازم يكون في 2 دي انا نسيت اكتبها. هنا لازم يكون في 2 عشان تبقى بالانسد ايكويشن. تبقى 2 مغنيسيوم with اكسجين جاز طلع لي 2 مغنيسيوم اوكسايد. اوكي طبعا الكلام ده كله موجود في البوكلت بيج 23 وهنلاقي 2 هنا موجوده عادي خالص. طيب اوكي اكزامبل 2 برضو ميتال مع نون ميتال. وطبعا لو نفتكر انا بعمل ريفرشنج ليور مايندز ان لما كان بيبقى فيه ميتال بيرياكت مع نون ميتال كان بتبقى التايب اوف بوند هنا ايه ايونيك بوند. تمام طيب ايه تاني طبعا دي الحاجات دي معظمها حفظ بس انا طبعا